سلام نعم تخطاتلتي نازي channel كما تخونوا زحلفة فيديونا كم زرع أخوهم ويكم زحبركم مسرت ناتا ما قلتا ناي كيشنا ريموديلين حزلكم مسيلهو السدما لك كم زرع زلنا زناي قدم كيشنا زنبره أب أخل بوتا خنسو جنت بوتا كما متانيت كيشنا زنبره نتي داينين روم أصويب ونيرو أمونغو زلو من دادما نتا زنبره من دا أبطأ كنوعلينا مالتي نتخشنا نعون نتي عوتو زنبره كما جرنا كم زقفحنا ويكا أنتي كم زتتقمنا زرعي فيديو حزلكم متيلخو انسدما كافتنا مفراس جنبرنا كسابتم وداتا زلو زتتقمنا له مالتي زي لك بينك زرعنا دلو بدحريت دحراوي ويكا نايتي داينين روم قصي هو زلو زي نفرسة زلنا من عندي تتكال زرعنا زلو دما نافتي داينين روم حقوق هيبو زلو سلازي تيكن قبرو مديونا زلنا زي بينك تايل زرعنا دلو ماتني الله مالتي ناوو اتي كابنت ناوو خمس سرح زي قدم كابنت زنوبر دما سوفريسو اول كفت كخون مالتي سلازي قدامنت كنقبر زلنا بكمزي تناي غاز لچي ماي زلو كبابي كنفرس كلنا متان زخونه فريسو ويكا زخونه وديقو كيهرملنا قدمنا اندهرات فينا يزتمرص يخون كاب ليك اندهن مالتي ازي دما زي جرين تلخي دلو دما تي داينين روم مالتي داينين روم كافتغشنه حقوق هيبو زلو مندق مالتي سلازي تي ناتنا بلان زلو نزي فريسنا كل تداينين روم حادن مخان مالتي سو كشننا لك امصينا تزدلنا قريبنا دما اتي عينت كابنت بعلنا مريسنا كمزي عينت الرأيكم الله خير لنا ምናልባት እዚ ዓይነታት ካቢነት ካብ ዝደለናዮ ቦታ ወይ ካብ ናይ ፈርኒቸር ዝሽየጦ ቦታ ከይድና ካብኡ መሪፅና በቲ ንደልዮ ዓቐን ሳይዝ ዓቂና እቲ ቦታ ናትና ኣበይ ከም ዝኾነ ወይ ከዓ እቲ ናትና ጋዝ ኣበይ ከም ዝኸውን ማይ ኣበይ ከም ዝኸውን ዓቂና ምስ ነገርናዮም ድማ በቲ ሳይዝ ናይ ገዛና ተዓቂኑ ልክዕ እቲ ንዑ ፊት ክገብር ዝኽእል ካቢነት ይሁብና ማለት እዩ ብድሕሪኡ ገዛና መፂና ከዓ ኢንስታል ንገብሮ ስለዚ እቲ ካውንተር ቶፕ ከዓ እቲ ግራናይት ዝበሃል عينت ناي مارمو دلو مالتي ايلاند اتي دراينا دلو شاندلير وي كام راحت زلو دما اتي ناي مندق زنبر ناي قدم حجي نايتي كشنا زنبر اي نعو قريصنا كن ايلاند غيرنا يلنا اتي بلعلي زرعنا دلخا ناي سنترال اير داكين سلا زنبر كن اليو اي كانن اتي زغبرنا يگن لك زن شاندلير اب تحتيو انستال غيرنا ملك اهم زهب غيرنا ديكوريت كوين لنا لو مالتي زي فوسات ون كومو فوساتن سينكن كاو نبينو كاب امازون غزينايو اتي مبرهاتي ون كومو زدراينا دلو زتفلالي عينت حتى حبر صغير مس تليفوننا داونلود كغيرنا تايم سيت اب كنغبرو نخيل حبرتاتو خنقيرلو نخيل كومو دما ريموت الو بريموت ون كنولعون كنطفون نخيل مالتي سلازي ازي مبار كمت نحنا ندلين مرصن غيرنا خات ديزايناتنا وي تحبرناتنا مرصنا خا كنلخيو نخيل مالتيو كومو لك اتري داينين روم تخفتتناتون كسابندي كم سفحه ويكا اتي مفراسنايتي منغوز نبر مندق نتي كشنه وي نتغزا عبي برهان ويكا سفح نخون حجزنا مالتي زي كمزي لون كله تي مبرحتي زنبره افتناي داينين روم وي اب صالون زنبرهون بتزمن او ريسس لايت قيرنا يالنا ريسس لايت مالت كا مست سيلين ما ليفل دخونه عينت مبرحتي زحدش تلو مالتي كومودما ببلوتوث دسرح سبيكر ناي سيلين اب سيلين زقاتم سون لك كم ناي مبرحتي اب لعل زقاتم كوينو وايرلس ب بلوتوث دسرح مس تليفوننا خونه وي كامس تلفزيوننا كونكت غيرنا دما اتي هودن رباش زي كونه دمصن كنسمع زحجزنا عينت سبيكري مالتي منالبات نزن ابزي تطقيملن دلخو كم سبيكر تمبراتي ويون اتي فوست تناي ماي بومبا مخفتن ماصون سينكن وعلو كوما عين زقدسكم من دهر كوينو اتي تطقمنا له لينك ابز ناي تحتي ناي ቦታ ኮመንት ክገድፈልኩም ካው ክትረኽብዎ ትኽእሉ ኢኹም ማለት እዩ
እቲ ፍሎር ከዓ ንሪኦ ዘለና ድማ እቲ ወተር ፕሩፍ ወይ ከዓ ናይ ማይ ምክልኻል ዓቕሚ ዘለዎ ሓድሽ ዓይነት ፍሎር እቲ ፕላንክ ዝበሃል ዓይነት ፍሎር ተጠቒምና ኢና ጌርናሉ ማለት እዩ። ልክዕ ከምቲ ዝበልክኹም እዚ ስፒከር ናይቲ ገዛ ከምኡ ድማ እቲ ሪሰስ ላይትን ኣብቲ ሻንደልየር ዝነበረ ንዕኡ ውሪድና ብሩህ ድሙቕ ብርሃን ከም ዝኣተወ ኮይኑ እቲ ዝነበረ ቦታ ማለት እቲ ፀልሚቱ ወይ ከዓ እቲ መንደቕ ኮይኑ ዓጊትዎ ዝነበረ ድማ ንሱ ምስ ተኣልየ ነቲ ዳይኒንግ ሩምና እቲ ኣይላንድ ሰሪሕና ድማ ልክዕ ከም ብሬክፋስት ቴብል ኣብኡ ክንጥቀም ንኽእል። ከምኡ እውን እቲ ዳይኒንግ ሩም ዝነበረ ፅበት ናይቲ ቦታ እውን ከምዚ ክንሪኦ ከለና ክሽነና ክፉት ኮይኑ ንክንሰርሓሉ ኮነ ዋላ እውን ኮፍ ኢልና ክንሪኦ እውን እኹል ብርሃን ክህልዎ ከሎ ኣዝዩ ነቲ ገዛ ፎኪስ ይገብሮ ማለት እዩ። ስለዚ ኣብቲ ሕብሪ ክንለኪ ከለና ኮነ ወይ ከዓ ኣብ ማች ክንገብር ከለና ከዓ ነቲ ብርሃን ዝህብ ኩሉ ግዜ ወሳኒ እዩ። እቲ ንጥቀመሉ ዓይነት ሕብሪ ከዓ ድሙቕ ዘይኮነ ህስስ ዝበለ እንድሕር ኮይኑ ተመራፂ ይኸውን። ምክንያቱ ኣብ ከምዚ ፅብብ ዝበለ ቦታ እንድሕር ድሙቕ ሕብሪ ተጠቒምና ነቲ ገዛ ክንሪኦ ከለና ከምዚ ሽሪንክ ዝኾነ ወይ ከዓ ፀቢብ ይተምስሎ ማለት እዩ። ስለዚ ክንለኪ ከለና ብፍላይ ድማ ኣብ ከምዚ ፀብብ ዝበለ ቦታ እንድሕር ኮይኑ እቲ ህስስ ዝበለ ዓይነት ሕብሪ ተተጠቐምና ዝተመረፀ ይኸውን ማለት እዩ። እቲ ባክስፕላሽ እውን ንባዕሉ ባክስፕላሽ ማለት ዳማ ንፅውዖ ወይ ከዓ እቲ ናይ መንደቕ ንሪኦ ዘለና ዓይነት ታይል እዩ። እሱ ድማ ሴራሚክ ኣለዎ ከምዚ ግላስ ዓይነት ባህሪ ዘለዎ ኣሎ። እሱ ድማ በትናትና ሳይዝ ክንደይ ብክንደይ ከም ምዃኑ ዓቂን እዚ ኩለን እዘን ኣብዚ ዝተጠቐምናለን ምናልባት ወይ ናእስማተን ድዩ ወይ እውን ኣበይ ከም ዝርከብ ናቱ ሊንክ ክገድፈልኩም እየ። ካልእ ኣብ ቀፃሊ እውን ከምኡ ዓይነታት ስራሓት ከምዚ ዓይነት ስራሓት ቅድም ዝተሰርሐ እዩ። ኣጋጣሚ ኮይኑ ሓንሳብ ገሊኡ ስእሊ ጥራይ ገሊኡ ቪድዮ ጥራይ ትሕዝ እሞ ምስ ግዜ ትርስዖ ኢኻ ከምዚ ሚሞሪ ክመልእ ከሎ ግን ሚሞሪ መሊኡ ብለካና ሓንሳብ ወይ ከዓ ሪማይንደር የምፀልካ እሞ መዓስ ከም ዝተሰርሐ ዝዝክሮ ማለት እዩ። ስለዚ እዚ ገለ ካብቲ ናይ ሕሉፍ ዝተሰርሐ ስራሓት እዩ ነይሩ ኣብ ናይ መንጎ ኣብ ናይ ኮቪድ ዝነበረሉ ግዜ ማለት እዩ። ስለዚ እዚአን ከምኡ እተን ክሽነታት ዝተፈላለየ ዓይነት ክሽነ ሰሪሐ ኣለኹ። ከምኡ ድማ ናይ ካልእ ዓይነት ስራሓት እውን ከምኡ ከቕርበልኩም ክፍትን እየ። ምክንያቱ ሴቭድ ዝኾነ ግን ኣብኹም ዘየበለ ብዙሕ ስእልታት ወይ ከዓ ብዙሕ ስራሓት ክህሉ ይኽእል እዩ። ከምኡ ክቐርበልኩም እትደልይዎ ነገር እንድሕር ሃልዩ ወይ ከዓ ክእረም ኣለዎ እትብልዎ ሓሳባት እንድሕር ሃልዩ ኩሉ ግዜ ድማ ኣብ ናይ ቦታ ኮመንት እንድሕር ፅሒፍኩምለይ ኣነ በቲ መጠን ስራሐይ ወይ ከዓ ንመንገዲ ስራሐይ ዝገብሮ ነገራት ኩሉ ግዜ ከዳልወልኩም ክፍትን እየ። ኣብ ዝመፅእ ብካልእ ዓይነት ስራሕ ክመፀኩም እየ። ንካልእ ሰብ ክበፅሕ ከዓ እዚ ሼር ክትገብርዎ ካብ ብትሕትና ይሓትት። ኣብ ቀፃሊ ሰላም ወሰናይ